انا نانزي جبت لكم الراب الساحة العراقية، انا نانزي من كلمات اختبوا كل الرابريه، انا علمت وفهمت ودرست ووصلت، يعني فني منقول من الحضارة البابليه. نزلت للساحه حتى اوضح للعموم انه فالراب العراق علي فوق راح يدوم، راب العراق يظل عالي وفني على قلبي غالي، مو مثل باقي الرابريه فنهم غير مفهوم. ارقصكم على ال flow everybody say hello، واسمعني وانا كلمك بكل الانتباه، كلهم رحلوا نانزي high وانتو low، وانا اتجاهي للقمه وانتو عكس الاتجاه. هل تعلم انه اغلب ال rappers اللي عبيد؟ هل تعلم من عصب وبيد؟ هل تعلم كلماتي مصنوعة من الحديد؟ للحين تبي تتحداني؟ الراب العراقي صار صوته فوق، خلي كل العالم يسمعوه، الراب مكاني فوق الملوك، يعني اليوم ارقصكم على ال flow. الراب العراقي صار صوته فوق، خلي كل العالم يسمعوه، الراب مكاني فوق الملوك، يعني اليوم ارقصكم على ال flow. لما جيت انا اجذب كل الانتباه، انا فني يعلمكم الغلط من الصح. ننزي انا هذا انا ما في الغير استعانه، من هو انا ما في غيري راح اكون ملك زمانه. سؤال انت تعرف شنو انجازاتي بالراب؟ لو رئيس جمهورية بسوي عليه انقلاب، لو فكرت تتحداني فنك حول سراب، خصمي معروف انا لازم ادفنه جوا التراب. اصول الراب اعلمها للكل، الى اين المفر ما في حد مني حيفل، كلكم تعرفوني بالراب اللي اصل وفصل، انا ساعي للفقير ودوم احارب النبل، يعني هذا هو فن الراب الساحة العراقية، ومني الك العراق اوجه اكبر تحية، انا داخل الراب العراق اكيد من سنين، يعني هذا هو فن اسود الرافدين. الراب العراقي صار صوته فوق، خلي كل العالم يسمعوه، الراب مكاني فوق الملوك، يعني اليوم ارقصكم على ال flow. الراب العراقي صار صوته فوق، خلي كل العالم يسمعوه، الراب مكاني فوق الملوك، يعني اليوم ارقصكم على ال flow. الراب العراقي صار صوته فوق، خلي كل العالم يسمعوه، الراب مكاني فوق الملوك، يعني اليوم ارقصكم على ال flow. الراب العراقي صار صوته فوق، خلي كل العالم يسمعوه، الراب مكاني فوق الملوك، يعني اليوم ارقصكم على ال flow.